سلام تعنا هبلنا كبرات تخطاتلت ميديا وين في السامتات السمون جميل الله فلما أرستاتهم ودبنا حوحات نمدرخاوي قالسي مرقاقات هلونا أبحدا نأسل كبل قليتهم سألاتي ننبعلهم ناب زي ردادو لبرك كمزتبسحا تقليتهم بيت مخر تقراي ناب نبور سلطانو مملاسو مسل هزبي كام مرقات ناب مرقاقات الزا سقري تباهلهم بهزبي استمرت منجس تجراي نابس روح مملاسو نهزبي زوادو مبرأ تجراي دليت انتصاتفون لعل كم زنبرة أما حدارة زوبا تجرى لي كلا لحجاز حبيرهم كبرات تغطات الميدياويين دحرزا مسجاجريت زيما زرزر تحسوا أمكن سعبينا حبيركم ناس انحوم ودبنا حوحات المدرخة وقالسين مرقاقات هلونا أبحدا نعسل كبل أبسموناو مجلسي وحبير لهم ملو تحسوت مجلسي سعيبوك غربيهم المدرخة وقالسي مرقاقات هلونا أبحدا نعسل مشتر كلهم عواتات هزب تقراي أبتصنو حدناتون ودابون زمسراتيهم نزمانات كم هزب زقات أمو فتناتات ساقيرو أبزمو الكبت حزخالون صالة بحدنات توديبو استقال السايم سألاتون هزب تقراي من بركاخ ويون مصنات زكال فلما حدنتو انتلحلحن ودابتاتو انتفرسن يكابز بالمبقسي أبزوب مشترات عوات هزب تقراي كرابارة بوتاني حامن اللون انتخونا جن هزب تقراي كاب تمكرون زيد سعد لبونو انتبقسو نزمتسو فتراتاتنا بدها نسله اللونو يكال سلام سرعات بالتقناون نتيزة أوجه جنوسايد نمعوات تخورات جيروز سرحلو حدنات هزب تقراي نمزراقن ودابتاتهم بمفراس هزب تقراي مع أخل سئينو كبتاتن مقباريوم نزوون وحدات كدعات تقارو أب تحتيو عاسيبو هزبنا بخبابي كنا تاريخ بهراوي تكالاتون ودابتاتون كفرسا ليتن كترن سعيرام يوم هزب تقراي جن نزيز توارد الشرحي بأقوب بمنكاح نتلو اختو جنوسايد در سرعات بالتقنا حيزو حدنات كبتنن ودابتاتو كفرسن نزوا فرقو جلا بهراو كحدات بصنعات تقاليسو نابتات تخكلنيا دنبو دنب جنوسايدر كتصنبر جيريوم إذا خدع جلا حزون أنصار دحنتن هلونان هزب تقراي تسلفو مسارح كلهم صلات خوينو مخدام يقصللو الله أبالات جلا كحدات نتوحس هزبنا زخونه سراويت تقراي نمفراس زفحس وزنبرو شرحتات حزي أبدباباي ينيتلو اللو لوعلاونات تقراي كي الرقاقات طرح زي كونس حليف كان مهاب زفتسم وبهراو كحدات حزون يقصللو اللو حدشت مقلقل تخوينو مسرعات بالتقنان هزب تقراي أمبركيخو سلطان كركبهم ليتن كاترن يلمنو اللو جندما يترف حزي هزب تقراي مقالسي ما أخلو أبز ملسلو تمالي كله تقطعات إرمو أبز نبر أوانون انتخونا بخدعات كي تسكونا تنابيبو تاريخ صريحيوم هزبنا حزي نتوم أوشتاو حتوختوخ كتصمد تلقو زحزو وحدات كدعات أقاليعو بهراوي حتوتاتو كملسو أبقون منقستون مريح ودبوح وحاتن عسيلو أبزك على سلو مدرخيو بس يحزلهم مدرخاو قال هزب التقراي لو ألاو نتوم وحاسن أبتحتت ألاقي بمن النتو زغتلن زساقن زلو هزب التقراي حرام وصعيم بحمام تميتن موتن زهلق زلو أب معخلات معقوبي واشتعدن سدتن زركب هزبي مدحانن ناب مربتو تمليسو زلاق هوتوز مسرتلو متشو كونتات مفتاريوم هزب تقراي كاب عصوان كبان وطيو كم هزب قطيم وزلو قطباو قلولا مفتحن داقم هنصف زعنو التقراي مجمارنيوم هزبنا بعلماميت نزجفجفو قشتاتنا زبادمو جنوسايدرات تحتاتنت مرققاصيوم بحافشا دما لوعلاونت حلواتن دحلنتن هزب تقراي بموحاس مسر سوسان هزب تقراي ملو بملو زرقاقصلو بايتا مفتاريوم نزي دما ملا هزبنا مهورات سيفيك محبراتن ودبات بوليتيكان بوليتيكا والرأيانا بزي قدس أب مرقاقات بهراو ربحان دحننتن هزبنا كتيتنا كنقالس يقبا بزقاطامي بزتفلاليه ملكع تتاليلكم مسألأي بموغان أنصار لوعلاونتن هلونان هزب تقراي تسرحو زلهم أكالات أب هزبهم زي تسليم تاريخ كتصحفو أي قبان زحلفي أكليلكم ناب عدهم تمليسكم أب تحت بهراوي ربحان دحننتن هزب تقراي عسيلكم زلهم بوليتيكاو فلالاي بسلاماو من قد كتسقمو يقبا كابز حليفو مس جنوسايدر وجينكا زرقاقت بوليتيكاو علامة كله يخلن بحافشا بسالق قال سملا هزبنا بهراوي تكالاتنان ودابتاتنان كابسقات مبتتانن مفراسن وصيوم أبز حشقو منا يركبو
እቲ ልዕሊ ኩሉ ወሳናይ ዓቕሚ ዝወነነ ህዝብና በዓል ዋና ሉዓላዊ ስልጣን ኮይኑ በብውዳበታት ወቢሉ ፖለቲካዊ ተሳትፍኡ ዘረጋግጸሉን መፍትሒ ኣንፈታት ዘነጽረሉን ኩነታት ተፈጢሩሎም ነቲ ገጢሙና ዘሎ ብሄራዊ ሓደጋ ብብቕዓት ንምብዳህ ሕዚ እውን ከም ወትሩ ዓቕምታትና ወዲብና ንመድረኻዊ ቃልሲ ምርግጋጽ ህልውና ኣብ ሓደ ክንዓስል ይግባእ ንብል ህዝባዊ መንግስትና ንመኸተና ብሄራዊ ሓድነት ንምውሓስ ሉዓላውነት ዘለዓለማዊ ዝኽርን ሞገስን ንስዋኣትና ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ወይን ወላድ ህዝቢ ልሳን ውድ ተምሳሌተ ህዝቢ ወይን መሰረት ሎሚ ንቕድሚ ሰጉሚ ጸላእቲ ነንባዕሎም ናብ ዘይረዳድሉ ብርኪ ከም ዝበጽሑ ተገሊጹ ንህዝቢ ትግራይ ክሒዶም ምስ ጸላእቲ ዝወገኑ ኣካላት ነንባዕሎም ኣብ ዘይረዳድሉ ብርኪ ከም ዝተበጽሐ ኣቐባል ቃል ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ተገዳላይ ሚካኤል ኣስገዶም ተዛሪቡ ተገዳላይ ሚካኤል ነዝበለ ምስ ሚድያ ወይን ኣብ ዝነበሮ ጻኒሕት እዩ ከም ገለጻ ተቐባል ቃል ኣብ ሕቑፊ ብልጽግና ዘለው ኣካላት ጉጅለ ብሄራዊ ክሕደት ቤት ምኽርን ሰላምን ለውጥን ኢሎም ዘጣየሽዎ ቤት ምኽሪ ከም ዝኸፋፈሎም ገሊጹ ኣፍታ ፖለቲካ እውን ሪኢኻ ከመይ ፍንፅሕፅሕ ከም ዝበሉ በቃ እዩ ዘይሮ ድምር እዩ እቲ ኣካይዶ ዘሰባሰብ ናይ ሓባር ኣጀንዳ ይብሎም ወይ ህዝቢ ክሓስካኩ የትን ክትበጽሕ ይትኽእል ናይ ህዝቢ ዕላማ እንተዘይወኒንካ ህዝቢ ተደጊፍካ የትን ክትበጽሕ ይትኽእልን እኮ እዚኮ ስዊልካ ናይ ሽፍትነት ጉዕዞ ኮይ ሓደ ለይቲ ክልተ ለይቲ ክሓድር ይኽእል ዘለቐታ ግን ክህልዎ ይኽእል ትርጉሙ እዚ እዩ ካብ ፈለማ እውን ብሕዱር ቂምንበር ዕላማ ዘይብሎም ከም ዝኾኑ ዝገለጸ ተጋዳላይ ሚካኤል ሕዚ እቶም ጸላእቲ ዘካይድዎ ዘለዉ ፖለቲካ ካብ ቂም ዝተበገሰ ከም ዝኾነ እውን ሓቢሩ እዩ ምክፍፋል ብኸባቢ ምክፍፋል ብሃይማኖት ምክፍፋል ፖለቲካ ዘይምርጋዕ ክህሊ ይሰርሕ ሓደ ከባቢ ማለት እዩ ዛስዋት ዞም ሕዚ ኣዲስ ኣበባ ዝኒአው ዝሰርሕዋ ዘለዉ ናይ ነባር ጽንሕን ሕዚ እውን ዝፍጠር ዘሎን ሓድሽ ቅዩምን ተደሚሩ ዝፈጥርዋ ዝኸድዋ ዘለዎ መንገዲ ሓደ እዚ ካልኣይ ኩናት ምእዋጅ ኩናት ምስመን ምዋላ ምስ ዘይክትርትዓርቆ ዘይግበእካ ጸላኢ ተዓርቅካ ዝካል እንትኾል ዋና ምስ ሰይጣን ጀስ ላይክ ተሓዝ ዝገብርዋ ዘሎ ማለት እዩ ወይን ወላድ ህዝቢ ልሳን ውድ ተምሳሌተ ህዝቢ ወይን መሰረት ሎሚ ንቕድሚ ሰጉሚ ቤት ምኽርን መንግስትን ትግራይ ናብ ንቡር ስልጣኑ መምላሱ መሰል ህዝቢ ካብ ምርጋጽ ናብ ምርግጋጽ ዘስግር ከም ዝኾነ ዶክተር ደስታ ገብረሃዋርያ ገሊጹ ዶክተር ደስታ ነዝገለጸ ምስ ሚድያ ወይን ኣብ ዝገበሮ ቃለ መሕትት ኮይኑ ሓይልታት ጉጅለ ክሕደት ካብ ትግራይ ናብ ሕቑፊ ብልጽግና ኣትዮም ልዕሊ ኣብይ ኣሕመድ ካልእ ምዕራፍ ምፍራስ ትካላት ትግራይ ይፍጽሙ ከም ዘለዉ ገሊጹ ከምቲ ንፈልጦ ዝኾነ ይኹን ህዝቢ ህልውኑ ከረጋግጽ ዝኽእል ረብሓታቱ ከረጋግጽ ዝኽእል ብትካላትን ብዝውክልዎ ኣካላትን ኣቢሉ እዩ ስለዚ ቅድሚት ናይ ጽንተት ኩናት ህዝቢ ትግራይ ሕገ መንግስታዊ መሰሉ መሰረት ገይሩ መረፃ አካይዱ በቲ መረፃ ንሱ ድማ ሕጋዊ መንግስቲ ተኺሉ ማለት እዩ ኣብ ዝኾነ ይኹን ማሕበረሰብ ፖለቲካዊ ስርዓት ኣብ ዘለዎ ማሕበረሰብ ዝዓበየ ትካል ናይቲ ማሕበረሰብ ጌርካ ዝውሰድ መንግስቲ እዩ ኣብዚ ሕዚ እዋን ቤት ምኽርን መንግስቲ ትግራይ ናብ ስሩዕ ስልጣኑ መምላሱ መሰል ህዝቢ ካብ ምርጋጽ ናብ ምርግጋጽ ዘስግር ከም ዝኾነ ዶክተር ደስታ ድሕሪ ምግላጹ እዚ ዘይተዋሓጠሎም ንምፍረራሕ ህዝቢ ንምብትታንን እንተጋጢምዎም ንምጥፋእን ድሮንን ናይ ኩናት ኣየር ማለት እውን ጀትን ከም ዝሰደዱ እዚ ድማ ውዕሊ ፕሪቶርያ ምጥሓስ ጥራሕ ዘይኮነስ ጥሕሰት ብዙሓት ሕግታት እዩ ክብል ገሊጹ ድሮን ክሰድር ከለሃሲ ናይ መጀመርያ ትገብሮ ስራሕ ራዕዲ ምፍጣር እዩ ሽብር እዩ ሓደ ዕላማ ምስ እዩ ካልኣይ ግን እንተጥዒምዎም ማለት ብናቶም ገምጋም ዝደለናዮ ዕላማ ክንወቅዕ ንኽእል ኢና ኢሎም እንተሓሲቦም ክነጥፎ እንደሊ ኣካል ነጥፍ ንኽእል ኢና ኢሎም እንተሓሲቦም ዘይገብርሉ ምን ምኽንያት የለን ስለዚ ኣነ ካብ ክልቲኡስ ሓዲአ ንስእንን ኢሎም እዮም ዝመፁ ተሰኻኺሎም ግን ክልቲኡ ክገብሩ እዮም ዝመፁ የርዕዱ እውን የጥፍኡ እውን ሓፂሩ ማለት እዩ እዚ ግን ጥሕሰት ስምምዕ ፕሪቶርያ ጥራሕ ኣይኮነን ናይ ብዙሓት መሰላት ጥሕሰት እዩ ወይን ወላድ ህዝቢ ልሳን ውድ ተምሳሌተ ህዝቢ ወይን መሰረት ሎሚ
ብህዝቢ ዝተመረጸ መንግስቲ ትግራይ ናብ ስርሑ ንኽምለስ ናይ መላእ ህዝቢ ዞባ ደቡብ ምብራቕ ትግራይ ሰናይ ድሌትን ተሳትፎን ከም ዝነበረ ኣመሓዳሪ ዞባ ደቡብ ምብራቕ ትግራይ ተጋዳላይ ከላሊ ሓጋዚ ገሊጹ ተጋዳላይ ከላሊ ሓጋዚ ነዚ ገለጸ ኣብ ህልው ኩነታት ትግራይ ኣመልኪቱ ምስ ሚድያ ወይን ኣብ ዝነበሮ ጻኒሕት እዩ ከመገላልጻ ተጋዳላይ ከላሊ ምንተ ሰላም ክበሃል ተወንዚፉ ዝነበረ መንግስቲ ትግራይ ናብ ስርሑ ንኽምለስ ናይ መላእ ህዝቢ ዞባ ደቡብ ምብራቕ ሰናይ ድሌትን ተሳትፎን ከም ዝነበረ ብምግላጽ ጸገም ህዝቢ ክፈትሕ ዘይኽእል ግዜያዊ ምሕዳር ብምንባሩን ዘይተደለየ ግዜ ብምውሳዱን ኣብ ሕብረተሰብና ኣብ ዓለም ተራእዩ ዘይፈልጥ ጸገማት ክበጽሕ ከም ዝኽኣለ ገሊጹ ታናይ ህዝቢ ትግራይ ምብትታን እውን ብደንብ ጌራ ክትፈጥን ዝደሊ ድማ ንቐጽል ግዜያዊ ምሕዳርስ ንወስኽ ሓደ ዓመት እንደንቀበሉ እንደዝብሉ ድማ ሓይል ድማ ኣሎ እዩ ኣብዚ እቶ ዝበሃል ይኾነ ግን እቲ መንፈስ ግን ዘንጊዕኹም ክትትጉርዋዱ ብካርድና ከምዚ ኣጌርና ዝመረጽናዮ ቤት ምኽሪ እንድት ቤት ምኽሪ ንሱ ፈጻሚ ኣካል ሕጊ መውፅእ ኣካል ንሱ ባዕሉ ነቲ ፈጻሚ ኣካል እውን ዝቆጻጸር ነቲ ሕጊ ተርጓሙ ዝቆጻጸር ኢናስኢና ጸኒሕና እዚኣ ዳሕ ትገብርዋዶ ዝብል ዓብዪ ናይ ሞራል መንፈስ ፈጢሩ ኣብ ኩለን ኣብ 2 ከተማን ኣብ 6 ገጠሮን ኣብ 8 ወረዳ ብሓፈሻ ከዓ ኩሉ ክቡራት ተኸታተልቲ ሚድያ ወይን ንሎም ሰሙን ዝሓዝናዮም ፍጻመታት እዚ ሰሙን እዞም ሰማዕኹሞ ይመስሉ ነይሮም ኣብ ቐጻሊ ሰሙን ብተመሳሳሊ ሰዓት ብኻልእ ትሕዝቶ ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ሰሰናዩ ተመኒና ትሕዝቶታት ሚድያ ወይን ስለ እትከታተሉ ነመስግን በብእዋኑ ዝፍነው መደባት ወይን ምክትታል ሳብስክራይብ ላይክ ሼር በመግባር ቤተሰብ ሁኑም ኩሉ ሃናጺት ትብልዎ ርእይቶኹም ክንቕበል ኢና ሚድያ ወይን